مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. محمد سيد الكونين وثقلين. محمد سيد الكونين وثقلين والفريقين من عرب ومن عجم. محمد سرور कौनैन जिन्नो इंस हम बेहतर खल्क़ दो आलम सैयदे अरबो अजम। आप हैं हजरत मोहम्मद सरवर हर दो सरा। आप हैं अरबो अजम जिन्नो बशर के पेशवा। दू जहाना दाए सरवर ओ मोहम्मद मोहतरम। जेद ताबे जिनते आदम सब अरब ते सब अजम। مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. هو الحبيب الذي ترجى شفاعته. هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. او حبیب استو ازو دارم چشم التفات در بلائے ناگہانو در جمیع حادثات. آپ ہیں محبوب حق اور شافع روز جزا. ناگہانی آفتوں میں آپ کا ہے آسرا. ہے حبیب ہر مصیبت والدی امیدگار. ہے شفیع ناگہانی آفتاں کیتے پناہ. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا أكرم الخلق